فرمائش آئی ہے کہ لالا سپرے والاں کوں لین الا، اساں تاں سپرے نہ گھن سڳدے، چپے جیݙی بوتلی دا 700 منگدن، اتوں دٻی نقلی مال کھلن، اسر دا ملک کرین ہی نی، پولی تے بکھڑا الٹا مچھڑدے، کملے تاں اساں جو کݨک راہ بنے۔ پتریرو ہکا دوائی مہانگی تھی ویا تاں خیر ہی، نال ٹینکیاں دے ریٹ ہی ہتھے تھی کھلونن، کرائے تے چا تاں کݨک اچ بھڄݨا پونے جو پچھوں کرائے والا سیک ہونے تے مول تے اپݨی گھن تاں ڄݨے دا جیبا پنچر تھیندے۔ اے بھائی ویڈیو سارے میانوالی والے بھراواں واسطے، بھائی مسیت تے جایا کرو تاں جراباں گھر لا کے آیا کرو، تساں تاں اڳوں ہتھ ٻنھی کھلوتے ہو تے پچھلاں دا ہک ہتھ نک تے ہوندے۔ شہاب شنا توں بالکل ٹھیک آہدے، مسیت تے جراباں دی مشک توں کوئی کھلو ہی نہیں سڳدا۔ وݙکاں توں علاوہ بھائی ہر بھرا توں گزارش ہے، سینٹ آلیاں بوتلیاں سمیت مسیت تے نہ وڑے کرو، کالے گندے پن دا پنجے ݙیکھ کے گزارا کر گھندے، مشک مرینی ہے۔ میݙے بھراؤ، کمپنی والے مہینے دے 3000 منٹ ݙیندن، سوائے اس بندے توں کوئی ایسا کم دا ڄݨا کونی جیڑھے نال بندہ 2 منٹ ڳالھ چا کرے۔ اڳوں مہنگائی ہے، ہر بندہ پنݨا بݨا تے کال توں ݙردیاں، چنڳی پھوں پھاں والے ڄݨے اس نی توں ادھار منگ گھنسن، اسے ݙر توں بندہ آہدے منٹ ونڄݨ ݙے، دفع کر ڳپ کوں۔ مسیرو، ہر ویلے مذاق ہی چنڳا نہیں ہونا، ہک کم دی ڳالھ ݙسیندا، اے ڳالھ تے غور کرائے، مذاق نہ سمجھائے۔ بکھا بندہ بھاویں جتنا ہی سیاݨا کیوں نہ ہوئے پیا، لوکاں دیاں نظراں چوں کملا تے پیسے والا بھاویں اکا ہی کھیسار کیوں نہ ہوئے پیا، اس کوں ہر بندہ چنڳا ڄاݨا تے سیاݨا سمجھیسی۔ اودی وجہ، غریب شودا جتنا ہی ٹیلنٹڈ تے ٻلار کیوں نہ ہوئے پیا، اودی ڳالھ اچ وزن کونا ہوسی، ہر کوئی اس کوں اگنور کر ݙیسی تے پیسے والا پل لاوے تے ہر بندہ پوری توجہ نال سݨسی۔ اودی وجہ، غریب شودے کوں پہلی ڳالھ ہے ڳلاں آسن نہیں، جو جیڑھیاں آسن ہی سہی تے شودے کوں غربت دی وجہ توں بھلیاں تھیاں ہوسن، تے امیر بھاویں کوئی دیگڑا ہی کیوں نہ ہوئے پیا، ڳلاں دی کہیں کوں واری نہ ݙیسی۔ اودی وجہ، ڳالھ کرݨ دا مقصد اے ہئی بھئی معاملات زندگی دے وچ کسے بندے دی امیری تے غریبی ݙیکھ کے فیصلے نہ کیتے کرو، اودا کردار ݙٹھا کرو۔ ساݙی شودی عوام اسے غربت دی وجہ توں پچھے رہ ڳئی ہے، پریشان نہ تھئے کرو، جیڑھا حال ہے غریب کوں نہ رہسی۔ اے ویڈیو بھئی انہاں بھراواں واسطے جیڑھے کھیڑی لالے آلی تے جیکٹ بالے آلی بھیڑ کے سٹیٹس مچھاں چوپڑ کے آ کھلن، ڄݨا آہدے کالا باغ دے نواب ہی ہیں۔ بھراؤ، اے میݙا سنگی ہے، اس کوں میں سیاݨداں 20 سال تک یاد ہے، لم ٻاون نال پنجھے نا، اس کوں اساں گڑنگل سݙینے ہاسے تے اڄ کل میانوالی دا ڈان بݨا وتے۔ واہ نیازی واہ۔ میانوالی والے بھراؤ، ہور سارے کم چنڳے نے، لیکن اے جیڑھا موت فوت والے گھر ٹکر تے جوڑ ٻاہندے ہو، اے عادت بھیڑی نے۔ جتنے تک میݙی آواز سݨی ویندی پئی ہے، ساراں توں گزارش ہے، فوتگی والے گھر بالکل کھاݨا نہ کھادا کرو، ورثہ ہے غم دی گھڑی چوݨن، ݙوجھا شرمو نہ شرمو رواج کوں اڳوں رکھ کے دیگاں چاڑھݨیاں پوندیاں نے۔ اے ساری غلطی ساݙی اپݨی ہے۔ اگر ہر بندہ اس ڳالھ تے پکا تھی ونڄے کہ کوئی موت فوت والے گھر کھاݨا نہ کھاسی، یقیناً تھوڑے عرصے اچ اے غلط رواج نیست و نابود ہو ویسی۔ مسیرو، ݙکھ سکھ ہر کہیں دے سانجھے ہوندن۔ اے ہک سوشلائز پیغام ہئی، اگر بہتر لڳے تاں پیغام کوں اڳے پہنچاؤ تاکہ موت فوت والے دن ورثہ دی اس چنتے توں تے جان چھٹے۔ انجے ہر بندہ پیسے والا نہیں ہونا، کجھ غریب وی ہوندن جنہاں کن روٹی پاݨی دا انتظام کرݨا مشکل ہووے نے۔